کیچ ءَ ٹیچنگ پوسٹانی اداروکی بھرتیاں اثرمند بوتگیں امیدواراں تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کتگ، گوشتگ کہ کیچ ءَ اداروکی پوسٹانی سرا میرٹ ءُ سیاسی دزمانجنی ءِ سبب ءَ بھرتی ءِ عمل مشکوک جوڑ کتگ۔ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر میر عطا اللہ لانگو ءَ گوشتگ، بلوچستان بار کونسل ءِ انوگی فیصلہ ءِ بابت ءَ صدر ڈسٹرکٹ بار ایسوسی ایشن حب صادر کنگ بوتگ، ہما کہ حقائق ءُ عین قانون ءِ ردا بوتگ۔ ایشی تہا ریٹنگ آفیسر ءَ اقبال جاموٹ سوبمند قرار داتگ ءُ کمیں روچ ءَ پد آ سر بدل کنگ بوتگ اَنت، ہما کہ بلوچستان بار کونسل ءَ چیلنج کنگ بوتگ۔ بلوچستان ءِ برزی دمگاں ہور ءُ برپ گواری ءِ گمان اِنت۔ پی ڈی ایم اے ءِ گوشگ اِنت، توبہ اچکزئی، توبہ کاکڑی ءُ کان مہترزئی ءَ درجہ حرارت -4 ڈگری ءَ داں جہل کپتگ۔ چوشکہ برزی دمگاں درجہ حرارت -8 ءَ بگر 10 ڈگری بوگ ءِ گمان اِنت۔ قلعہ عبداللہ ءِ دمگ گلستان ءَ ایف سی قلعہ ءِ نزیک ءَ ناشرکارانی ارش ءَ بے سوب بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا دو ناشرکار قلعہ ءِ حد ءُ بنداں تاوان دئیگ ءِ کوشست کنگ ءَ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ناشرکار قلعہ ءِ حد ءُ بنداں تاوان دئیگ ءِ کوشست کنگ ءَ بوتگ۔ ایف سی ءِ کاروائی ءِ نیام ءَ دو ناشرکار کشگ بوتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ بلوچستان اسمبلی ءِ پنچ اراکین ءِ باسک بحال کتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا پاکستان پیپلز پارٹی ءِ باسک بلوچستان اسمبلی عبیداللہ گورگیج، جماعت اسلامی ءِ عبید مجید بادینی، جماعت اسلامی ءِ عبدالمجید بادینی، نیشنل پارٹی ءِ ڈاکٹر عبدالمالک بلوچ، جمعیت علماء اسلام ءِ میر ظفر اللہ خان زہری ءُ بلوچستان اسمبلی باسک صفیہ ءَ وتی اہلکان ءِ اثاثہ ءِ تفصیلات جم کنائینتگ اَنت۔ کوئٹہ ہزار گنجی بائی پاس ءِ سرا ٹرالر ءَ سئے مردم لپاشتگ، یک مردمے بیران، دو ٹپی ئیں مردم شیخ زاید اسپتال ءَ دیم دئیگ بوتگ اَنت۔ ٹرالر ڈرائیور فرار بوتگ اَنت۔ شالکوٹ تھانہ پولیس ءَ ٹرالر ءُ موٹر سائیکل ءَ پولیس تحویل ءَ زرتگ۔ ویل ءِ گیشیں پٹ پول برجاہ اِنت۔ روس ءَ کوئٹہ ءَ چہ ماسکو ءَ داں ٹرین ہلوکیں منصوبہ پیش کتگ، دوئیں ملکانی نیام ءَ گپ برجاہ اِنت۔ کوئٹہ ریلوے حکام ءَ قومی اسمبلی ءِ کمیٹی ءَ انکشاف کتگ۔ سیکیورٹی خدشات ءِ پیش نظر بلوچستان ءِ جتائیں دمگاں شپ ءِ وہد ءَ ٹرین آپریشن ممکن نہ اِنت۔ حکام ءِ ردا بلوچستان ءِ واستہ ریلوے نظام ءَ گہتر جوڑ کنگ ءِ واستہ سرمایہ کاری ہژدری اِنت۔ کوئٹہ ءَ کمشنر کوئٹہ حمزہ شفقات ءِ فرمان ءِ سرا ضلع انتظامیہ ءَ در قانونی وڑا سلنڈر ءِ دو دکاندارانی ہلاپ کاروائی کتگ۔ کمشنر کوئٹہ حمزہ شفقات ءَ گوشتگ، کوئٹہ شہر ءِ دمگ ءَ سلنڈر گیس بہا زورگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ جان محمد روڈ، کوچہ شیر محمد روڈ ءَ ہوار جتائیں دمگاں در قانونی وڑا سلنڈر ءِ وسیلہ ءَ گیس بہا زورگ ءِ دکان سیل کنگ بوتگ اَنت۔ پشاور ہائی کورٹ ءَ حیات آباد ءَ چہ بیگواہیں چار براتانی کیس ءَ بنجاہی سرکار ءَ نوٹس شنگ کنان ءَ پسہ لوٹ کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ درخواست گزار ءِ وکیل ءِ نیمگ ءَ چہ آمید گس ءَ گوشگ بوتگ کہ یک سالے پیسر درخواست گزار حیات آباد ءَ چہ چست کنگ بوتگ۔ اے نیام ءَ وکیل ءَ گوشتگ، ہما کس ءَ برتگ اَنت، آہاں گوشتگ، ما چار براتاں باحفاظت واتر کنیں، شما درخواست ءَ واتر بہ زورے۔ مزن وزیر ءَ جان سلامتی ءِ آسراتی ءِ درگت ءَ اسلام آباد ءَ تیوگیں ملک ءِ واستہ ماڈل شہر جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیر دستی ءَ وزارت قومی جان سلامتی ءِ امور ءِ سرا جائزہ دیوانے بوتگ۔ دیوان ءَ ہمگرنچی حکام ہوار بوتگ اَنت۔ شہباز شریف ءَ گوشتگ، حکومت جان سلامتی ءِ آسراتی ءِ واستہ ترجیح گون ءَ کار کنگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ جسٹس منصور علی شاہ ءِ 13 ءُ 16 جنوری ءِ فیصلہ واتر زرتگ اَنت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ جسٹس امین الدین ءِ سروکی ءَ کسٹم ریگولیٹر ڈیوٹی کیس ءِ سماعت ءِ نیام ءَ ہمگرنچی حکام ءُ وکیل آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ گوشدارگ ءِ نیام ءَ جسٹس امین الدین ءَ گوشتگ، 13 جنوری ءَ آرڈر داتگ کہ سماعت 27 جنوری ءَ بیت، پدا سماعت اناگت ءَ دیمی روچ ءَ چون مقرر بیت؟ جسٹس جمال مندوخیل ءَ گوشتگ، سئے باسکی بینچ ءَ چہ یک ججے جتا بیت، گڑا آ جج آرڈر دات کنت کہ ہاسیں بینچ ءِ دیما لگے۔ حکومت ءَ پی ٹی I ءَ چہ مذاکرات ءِ واستہ جوڑ کتگیں وتی کمیٹی پروشگ ءِ عندیہ داتا۔ حکومتی مذاکراتی کمیٹی ءِ رولکار سینیٹر عرفان صدیقی ءَ میڈیا ءَ گوں تران کتگ، گوشتگ، حکومتی مذاکراتی کمیٹی ءَ ہپت گل آں، دراہیں گل ءِ قائدین ءَ قید کت نہ کنیں، اگاں پی ٹی I committee ءَ کئیت گڑا وتی پسہ ءَ ما شیئر کنیں، اگاں آ نئیت انت گڑا اے آہانی گڈی فیصلہ بیت۔ یوٹیلٹی اسٹور کارپوریشن ءَ شکر ءِ 5 کلدار یک سیرے گران کتا۔ یوٹیلٹی اسٹور بنشون ءِ گوشگ انت، یوٹیلٹی اسٹور ءَ شکر ءِ نیاد 140 ءَ چہ 145 کلدار یک سیرے مقرر کنگ بوتا۔ بنشون ءِ اے ہم گوشگ انت، اوپن مارکیٹ ءِ نیاد ءَ گیشی ءِ سبب ءَ شکر ءِ نیاد ءَ گیشی کنگ ءِ فیصلہ کنگ بوتا، بلے گیشی ءَ ابید یوٹیلٹی اسٹور ءِ سرا شکر ءِ نیاد اوپن مارکیٹ ءَ چہ ارزان انت۔ جعلی رسید ءُ پی ٹی I زہرشانی نیام ءَ درج کیساں بشرا بی بی ءِ یک دگہ ءُ بانی پی ٹی I ءِ شش مقدمہ ءَ عبوری ضمانت ءَ 11 فروری ءَ داں توسیع کنگ بوتا۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی نیمگا چہ وکیل انصر کیانی ءُ شمشاد کیانی اسلام آباد ءِ ایڈیشنل سیشن جج افضل مجوکا ءِ آمدگس ءَ پیش بوتگاں۔ وکیل انصر کیانی ءَ گوشتگ، بشرا بی بی ءِ 190 ملین پاؤنڈ کیس ءَ دزگیر انت، آئی ءِ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ حاضری جنگ بہ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مندی رجحان انت۔ 100 انڈیکس ءَ 1,13,000 ءِ سطح ءَ جہل اتکگ۔ دومی نیمگ ءَ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ارزان بوتا۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ 100 انڈیکس ءَ 65 پوائنٹ ءِ گیشی گندگ بوتا، چو کمے دیر ءَ پد 100 انڈیکس 703 پوائنٹ ءِ کمی ءَ گوں 1,12,816 پوائنٹ ءِ سرا اتکا۔ مروچی کراچی ءَ ساعتی زور پرشتا۔ محکمہ موسمیات ءِ ردا کم ءَ چہ کم درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتا۔ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ہشک بیت۔ کراچی ءَ گوستگیں روچ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 31 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔